قصیدہ شریف دسیا کہ اے قصیدہ شریف بجایا، پڑھنا قصیدہ حق دے ولی دا، مل کے لگاؤ نعرہ۔ تو انہیں آخیا دسیا کہ اس تو بعد لایا من ٹبے باروں۔ اے گانا بھی اگر تس ادھر ٹچ کرا نا، کوئی گناہ نہیں ہونا، لیکن اس کی اگر ادھر ٹچ کرا تو گناہ ہونا۔ جس طرح دسنے کہ یہ یہاں پیو تو حرام ہے، یہ وہاں پیو تو حلال ہے۔ اسی طرح گانا ادھر ٹچ کرا تو حلال ہے، شامل ہو جانا، ادھر ٹچ کرا تو۔